بسم الله الرحمن الرحيم. ولقد فتنا الذين من قبلهم فليعلمن الله الذين صدقوا وليعلمن الڪاذبين. صدق الله مولانا العظيم وصدق وبلغ رسوله النبي الڪريم. احسان مانتا هي احسان مانتا هي زمانه حسين ڪا حور و ملڪ ني گايا ترانه حسين ڪا اب ڀي سخي ڪي هاٿ ڪي اب ڀي سخي ڪي هاٿ ڪي ڌومين هي 400 صديون سي بٽ رها هي خزانه حسين ڪا. جن ڪي قصيدي آيه تطهير ۾ پڙهي جن ڪي قصيدي آيه تطهير ۾ پڙهي ايسا بنايا رب ني گهرانا حسين ڪا. ايسا بنايا رب ني گهرانا حسين ڪا. چيخا هي جس ڪي ضرب سي چيخا هي جس ڪي ضرب سي هر دور ڪا يزيد. چيخا هي جس ڪي ضرب سي هر دور ڪا يزيد ايسا بنايا رب ني نشانه حسين ڪا. آصف بقاء دين هي علامه آصف جلالي حفظه الله. عقيدت حسين ۾ رقم طراز آ چون ٿا، آصف بقاء دين هي ڪربل ڪي داستان آصف بقاء دين هي ڪربل ڪي داستان يه فيض بٽ رها هي روزانه حسين ڪا. دوستو پيارا ڀائرو پياري جماعت. منهنجي محبوب سهڻي مرشد قيوم زمان قمبر واري سائين جا فقيرو پير ڀائيو عالم باعمل مولانا قاري غلام اڪبر سهڙو حسيني صاحب ۽ ان جي اهل قريه، ڳوٺ وارن، اهل دل، اهل محبت، اهل جذب جي طرف کان سالانه عظيم الشان محفل ذڪر شهداء ڪربلا، جلسه شان اهل بيت جو اهتمام هوندو آ. زياده اوهان جو ٽائيم نٿو وٺان جيڪي محبت سان ٻه ٽي منٽ ويهڻ چاهيو ٿا اهي ڏاڍيان چئو سبحان الله بلند آواز سان چئو سبحان الله الله تبارڪ و تعالي جي ذات بابرڪات جي پاڪ بارگاھ اقدس ۾ سهڻي محبوب ڪريم صلي الله عليه وسلم جي توسل تصدق وسيله وساطت مصطفيٰ التجا ۽ دعا آهي، شال ڌڻي تعاليٰ سهڻي محبوب ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جي آل، اولاد امجاد، اهل بيت اطهار، پاڪ شهداء ڪربلا جي تبيين و بيان جي صدقي جيڪو علماء، علماء حق بيان ڪيو ۽ ڪافي دير کان منقبتون ۽ نعتون پيش ٿيون. هيء سهڻي محفل پاڪ صدقه حسين جي ذڪر حسين جي محفل ڪريم رب پنهنجي بارگاھ اقدس ۾ قبول منظور فرمائي. جن دوستن هن جو اهتمام ڪيو آ يا ايصال ثواب جي لاء انتظام ڪيو آ پاڪ ڪريم انهن جي التجا ۽ دعا انهن جي تثويب و ثواب انهن جي لهڻيدارن تائين پهچائي بلند آواز سان هڪ مرتبه پنهنجي موجودگي جو ثبوت ڏيندي، بيداري جو ثبوت ڏيندي، سجاڳي جو ثبوت ڏيندي، محبوب ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جي پاڪ بارگاھ رسالت ۾ بارگاھ اقدس ۾ هديةً تحفةً درود پاڪ جو نذرانو پيش ڪيو ته مان اوهان کي الله جو قرآن پڙهي ٻڌايان بلند آواز سان صلّي عليٰ. ڪريمنا. صل علي محمد صل علي. ٿڪجي پيا هو، گهڻي دير کان ويٺا هو. حضرت ابن مسعود رضي الله تعالٰي عنه فرمايو، سهڻي محبوب ڪريم صلي الله عليه وسلم جو پيارو اصحابي آ حضرت عبدالله ابن مسعود رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، آل مصطفيٰ جي محبت ۾ هڪڙي گهڙي ويهڻ، حب آل محمد، پاڪ محبوب ڪريم صلي الله عليه وسلم جي پاڪ آل جي محبت ۾ هڪڙي هڪڙي گهڙي، هڪڙو ڏينهن يا ڪا ساعت گذارڻ افضل من عبادت سنه، سڄي سال جي عبادت کان زياده نامه اعمال ۾ بارگاهه ربوبيت کان پاڪ تثويب و ثواب ان ان عاشق ان محب کي زياده ملڻ وارو آ جيڪو هڪڙي ساعت هڪڙي گهڙي سهڻي محبوب جي آل جي محبت ۾ صرف ڪري وٺندو. ڏاڍيان بلند آواز سان چئو سبحان الله. حضرت سيده ام ايمن رضي الله تعالٰي عنها سهڻي محبوب ڪريم صلي الله عليه وسلم جي پاڪ اما ساڻ جي دروازي جي خادمه آهي، غلام اهي، سهڻي محبوب ڪريم صلي الله عليه وسلم جي پاڪ صحابي، پاڪ محبوب ڪريم صلي الله عليه وسلم جي پٽيلي يعني سهڻي حبيب ڪريم عليه الصلوة والسلام جنهن کي پنهنجو پٽ سڏيو هو، حضرت حضرت زيد رضي الله تعالٰي عنه جي زوجه محترمه حضرت ام ايمن پاڪ حضرت اسامه جي اما حضرت اسامه محبوب ڪريم صلي الله عليه وسلم جو محبوب غلام هو، محبوب صحابي هو، او لشڪر اسامه ۾ جنهن پاڪ اسامه کي حضور سالار بڻائي موڪليو هو، ان جي اما حضرت ام ايمن ٿي فرمائي، مان سهڻي محبوب ڪريم صلي الله عليه وسلم جي پاڪ نياڻي سيده طيبه طاهره پاڪ سيده فاطمة الزهراء سلام الله عليها جي دروازي جي گداگري ۽ نوڪري ڏيندي هيس. سهڻي پاڪ محبوب ڪريم صلي الله عليه وسلم جي نياڻي پاڪ جي دروازي ڏانهن ڪاشيانه ولايت ڏانهن اچان، ڪاشيانه امامت ڏانهن آيس پئي، ڪاشيانه خلافت ڏانهن آيس پئي، ڪاشيانه طهارت ڏانهن آيس پئي، سيده طيبه طاهره سلام الله عليها جي خدمت گذاري جي لاء جو پهتس، ڏسان ته حضرت سيده امور خانه داري ۾ پاڪ سهڻي علي پاڪ جي خدمت، حسنين ڪريمين جي خدمت ۽ پاڪ محبوب عليه الصلوة والسلام جي حڪم ۽ امر سان پنهنجي گهر جي ڪم ڪار ۾ پاڪ سيده محو ۽ مشغول هوندي چڪي مبارڪ پنهنجي هٿن سان پيسي سيده طيبه طاهره روزي ساهي رمضان جو مبارڪ مهينو وا تشنگي يا شدت قياس کان سيده امور خانه داري ۾ پاڪ حق حقوق بجا آڻي حضرت حسنين ڪريمين جي پينگهڙي مبارڪ کي ڏوڏڻ جي لا حضرت پاڪ حسنين ڪريمين جي پينگهي ڏانهن توجه ها پاڪ چڪي ڏانهن توجه ها روزي داري جو خيال ها حضرت سيده طيبه طاهره مرتضيٰ پاڪ جي خدمت عاليه ۾ اهو ڏينهن گذاري، رات گذاري، شب و مس، شب و صبح و مسا، ليل و نهار پنهنجي حق حقوق سهڻي مصطفيٰ ڪريم جيڪي معاشرت جا پاڪ بيان فرمايا، حضرت سيده طيبه طاهره پنهنجي امور خانه داري جي جمله حق حقوق جي پاسداري فرمائيندي حضرت سيده طيبه طاهره چڪي مبارڪ پيشيندي ان وقت محو خواب آ، ان وقت آرام فرمائي، استراحت ۾ آ. ام ايمن ٿي فرمائي، مان هيئن جو پاڪ دروازي کان اندر آيس، ڏسان ته سيده آرام ۾ آ، چڪي پاڻ هلي رهي هئي، پينگهو پاڻ لڏي رهيو هو، سهڻي محبوب ڪريم جي خدمت عاليه ۾ پهتس، يا رسول الله! مون ڏٺو ته سيده طيبه ته محو استراحت هئي، پينگهو لڏيو پئي، چڪي هلي پئي، گهر جا ڪم ڪار ٿيا پيا هيا، سهڻي حبيب ڪريم. ڪريم فرمايو، او ام ايمن! مان پاڪ محمد ڪريم جي نياڻي بن عبدالرسول، مان مصطفيٰ جي جگر جو ٽڪرو، پنهنجا حق حقوق ادا ڪندي تشنگيء تمام تر شدت پياس کان ان وقت جنهن وقت حرف شڪوه نه پئي آڻي، الله جي ذات بابرڪات منهنجي پاڪ نياڻي سيده فاطمة الزهرا جي مٿان ترحم فرمائي ان جي مٿان ننڊ طاري فرمائي ڇڏي آ، پينگهو حسنين ڪريمين جو سيده جي خدمت ۾ الله جا ملائڪ لوڏي رهيا ها، چڪي سيده جي ملائڪ هلائي رهيا آهن. نعرہ تڪبير نعرہ رسالت نعرہ تحقيق نعرہ حيدري نعرہ پير مرشد حسين. حضرت سيده طيبه طاهره سيده فاطمة الزهراء سلام الله عليها صبت علي مصائب لو انها صبت علي الايام صرن لياليها پاڪ سيده فرمايو سهڻي محبوب ڪريم صلي الله عليه وسلم جي پاڪ ظاهر حيات طيبه پاڪ کان بعد جيڪي تڪليفون درد مان سيده محبوب ڪريم جي هجر ۾ ڏٺا، فراق مصطفيٰ ۾ ڏٺا، هڪ ڏهاڙي حضرت محبوب ڪريم جي ڏاچي پاڪ اهي حضرت پاڪ حبيب ڪريم جي هميشه خدمت ۾ اها ڏاچي جنهن جو نالو هو عقبه اها ڏاچي اکين مان نير وهائي سيده طيبه طاهره فاطمة الزهراء جي پاڪ دروازي تي آئي آ پاڪ سلام عرض ڪري حضرت سيده طيبه طاهره ان جي سر کي پنهنجي آغوش ۾ ورتو آ، اکين مان ڳوڙها ڳاڙي ان پاڪ زبان حال سان عرض ڪري رهي آ، او پاڪ محبوب جي نياڻي جيئن تون روئي رهي آ تيئن مان تڙپي رهي آهيان، هجر مصطفيٰ توکي به روئاريو آ، جدائيء نبي مون کي به روئاريو آ، فراق مصطفيٰ توکي روئاريو آ، فراق مصطفيٰ مون کي روئاريو آ، او پاڪ نبي جي نياڻي مان تڙپي پئي آ مصطفيٰ جي پاڪ هجر ۾ تو پاڪ سيده طيبه جي شان تان قربان نبي جي جدائيء توکي ڪيڏو روئاريو هوندو نبي جي جدائي توکي ڪيڏو تڙپايو هوندو پاڪ سيده تڏهن فرمايو صبت علي مصائب لو انها صبت علي الايام صرن لياليها پاڪ مصطفيٰ جي هجر مون کي ايڏو تڙپايو آ، جيڪڏهن اهي غم، اهي ڏک ڏينهن کي ملن ها ته ڏينهن روشن نه رهن ها، ڏينهن اونداهه بڻجي راتيون ٿي وڃن ها. سيده طيبه طاهره جي خدمت عاليه ۾ عرض ٿي ڪري، اما! او محبوب جي پاڪ نياڻي! منهنجي لاء حڪم فرماء، مان هاڻي هت مديني جي سرزمين تي گهمي نٿي سگهان، مون کي مديني جون هوائون راس نٿيون اچن. مديني جون گهٽيون هاڻي مون کي بي چين ڪري رهيون هن. جنهن راهه کان، جنهن رستن کان، جنهن گهٽين کان، جنهن گلين کان، جنهن پاڪ سرزمين کان سهڻو محبوب ڪريم هلندو هو، مان نبي جي خدمت ۾ هوندي هيس. اڄ مون کي حڪم ڪر، مان پاڪ مصطفيٰ جي بارگاهه ۾ وڃي رهي آهيان. مان پاڪ نبي ڏانهن وڃي رهي آهيان. اها ادبا، اها ڏاچي سهڻي پاڪ محبوب جي نياڻي کي عرض ڪري ٿي، حضرت پاڪ سيده ان کي پنهنجي آغوش ۾ ورتو آ. پاڪ سيده فرمايو، او محبوب ڪريم سان محبت ڪرڻ واري ڏاچي، تنهنجي محبت نبي جي بارگاهه ۾ قبول آ. مصطفيٰ ڪريم ڏانهن مان به عنقريب اچڻ واري آهيان، مان به پنهنجي بابا ڏانهن عنقريب وڃڻ واري آهيان. اها سيده طيبه طاهره فاطمة الزهراء مرض علالت ۾ بستر علالت تي پاڪ سهڻي علي جي آستاني مبارڪ ۾ حضرت پاڪ مرتضيٰ رضي الله تعالٰي عنه جي زوجه حسنين جي اما مصطفيٰ ڪريم جي جگر جو ٽڪرو مرض علالت ۾ آخري ايام آهن حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه اصدق الصادقين اصدق الصادقين امام المتقين ثاني اثنين هجرت ۾ لاکو سلام اهو ابوبڪر صديق سهڻي مصطفيٰ. مصطفيٰ ڪريم جي صحابن مان افضل، اعليٰ، اشجع، اعلم، اڪرم، اشجع الصحابه، افضل الصحابه ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه مصطفيٰ ڪريم جي بچپن جو ساٿي، نبي جي جواني جو ساٿي، مصطفيٰ ڪريم جي بعثت جو ساٿي، سهڻي حبيب جي مڪي جو ساٿي، مديني جو ساٿي، بدر جو ساٿي، احد جو ساٿي، خندق جو ساٿي، سفر جو ساٿي، حضر جو ساٿي، غار جو ساٿي، مصطفيٰ جي مزار جو ساٿي. حضرت سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه پاڪ محبوب ڪريم صلي الله عليه وسلم جو يار آ، اصدق التصديق بافضليت الصديق حضرت علامه عبدالواحد سيوستاني رحمة الله عليه جي تحرير آ، حضرت علامه عبدالواحد سيوستاني رحمة الله عليه سيوهڻ جي شهنشاهه جنهن کي نعمان ثاني چوندا ها، حنفي المذهب هو، اهو ذڪر تصوف ۾ نقشبندي هو، ان جو مرشد خواجه شفيع الله نقشبندي جڏهن هن سيوستان سيوهڻ کان اڳتي گذري هليا، حج جي لاء وڃي رهيا ها، اهي ان علائقي جڏهن پهتا، سيوهڻ سيوستان ۾ ان جي مٿان حجاب آيو، ان جي مٿان محو خواب، ننڊ جو ڍڪر آيو، ان ڏٺو، سهڻا محبوب ڪريم صلي الله عليه وسلم باختلاف روايه حضرت ابوبڪر صديق جي مٿان بيٺا، او خواجه شفيع الله سيوهڻ ۾ نبي جو عاشق پاڪ ابوبڪر صديق جي نسب وارو صديقي عبدالواحد ٿو رهي، فيض مصطفيٰ فيض صديقي واري امانت اها پاڪ عبدالواحد سيوستاني تائين پهچائيندا اچو. اهو ڪير هو؟ ڪير ڇا نالو هوس؟ حضرت خواجه عبدالواحد سيوستاني سيوهڻ جو هو. ڏاڍيا چئو سبحان الله. جنهن کي الله جي محبوب حڪم فرمايو ته ان کي امانت ڏيندا اچو. ابوبڪر صديق پئي فرمايو ته ان کي امانت ڏيندا اچو. ان کي نعمان ثاني چوندا ها. اڄ کان 300 350 سال اڳ هن ڪتاب لکيو سنڌ جي سرزمين تي اصدق التصديق بافضليت الصديق ان ڪتاب ۾ هن هڪ روايت آندي آهي ته پاڪ حضرت ابوبڪر صديق جو خلافت جو زمانو هو. پاڪ نبي جي اصحابن ابوبڪر صديق جي بيعت ڪئي هئي، مصطفيٰ جي مسند تي ويهاريو هو، رسول الله جي پاڪ اصحابن مصطفيٰ ڪريم جي پاڪ اهل بيت جي پاڪ رضا سان، سهڻي مصطفيٰ ڪريم جي پاڪ عزيزن جي رضا سان حضرت عباس بيعت ڪئي، حضرت علي بيعت ڪئي، حضرت زبير بن عوام جيڪو نبي جو سڳو پڦاٽ هو، حضرت صفيه نبي جي پڦي آ، مصطفيٰ جي پڦي جو فرزند هو، حضرت زبير بن عوام نبي جو پڦاٽ هو، ان بيعت ڪئي آ، پاڪ نبي جي اصحابن مان فبايعه المهاجرون والانصار سقيفه بنو ساعده ۾ رسول الله جي پاڪ انصارن ۽ پاڪ مهاجرن ابوبڪر جي بيعت ڪري ڇڏي. خليفة الرسول حضرت سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه صبح جي ٽئين مٿي منبر مصطفيٰ تي ويهي هيڏانهن نهاريو هيڏانهن نهاريو حضرت علي پاڪ آيا اهي مجلس صديقي ۾ اچي ويٺا محفل ابوبڪر صديق ۾ اچي ويٺا سهڻي ابوبڪر صديق فرمايو او پاڪ محبوب جا يارؤ او مصطفيٰ ڪريم جا صحابؤ او سهڻي محبوب جا اهل بيتؤ او پاڪ محبوب جا عزيزؤ متان توهان مان ڪنهن جي دل ۾ اهو خيال هجي ته سهڻي ابوبڪر صديق کي ڪن صحابن وڏي اعلان سان اهتمام سان پاڪ بيعت جو اعلان ڪري سقيفه بنو ساعده ۾ بيعت ابوبڪر صديق ڪري نبي جي منبر تي ويهاريو هاڻي به جيڪڏهن ڪو اٿي بيهي ۽ چوي ته سهڻو ابوبڪر صديق مصلي مصطفيٰ منبر مصطفيٰ مسند مصطفيٰ پاڪ نبي جي منصب ۽ مسند مصطفيٰ جو حقيقي جانشين ناهي، جيڪڏهن توهان مان ڪو ٿي بيهي چوي هاڻي مان استعيفيٰ ڏئي ڇڏيان، دستبردار ٿيان امارت و خلافت مٿان، حضرت علي پاڪ اٿي بيٺا، فرمايو او پاڪ نبي جا يار، او سهڻا ابوبڪر صديق! نه توکي دستبردار ٿيڻ ڏيندس، هيڏانهن توجه ڪيو، نه توکي دستبردار ٿيڻ. ٿيڻ علي ڏيندس، نه توکي مستعفي ٿيڻ ڏيندس، نه ڪو استعيفا جو مطالبو ڪري سگهي ٿو. قدمک رسول الله فمن الذي يؤخرک يا ابا بکر، او ابوبڪر! الله جي رسول سهڻي محمد عربي تو ابوبڪر کي اڳي ڪري ڇڏيو، ڪير آ جو صديق کي پوئتي ڪري سگهي؟ گلي گلي نگر نگر ابوبڪر ابوبڪر گلي گلي نگر نگر ابوبڪر. ٿڪجي پيا هو، ٻڌڻ چاهيو ٿا؟ پاڪ محبوب ڪريم صلي الله عليه وسلم جو فرمان آ، الحق مع العلي والعلي مع الحق، حق علي سان گڏ، علي حق سان گڏ، هميشه علي حق، حق علي سان گڏ، علي حق سان گڏ، ايمان وارا مڃين ٿا، علي حق آ، حق سان گڏ آ، صديق جي خلافت حق، علي سندس گڏ آ، عمر جي عدالت حق، علي ان سان گڏ آ، او پاڪ عثمان سائين جي خلافت حق، سا رسول الله جي خلفاء ثلاثه جي خلافت حق آ، علي انهن سان گڏ آ. سبحان الله سبحان الله. توجه آهي؟ اڃا ٻه ٽي منٽ ٻڌڻ چاهيو ٿا؟ ٻڌايان؟ جيڪڏهن ٿڪجي پيا هو ته بس ڪيان. هاڻي متان چون سائين حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه سان رسول الله جا اهل بيت ڪجهه نااتفاقي ۾ ها. حضرت علي ته ان ڏهاڙي اهو فيصلو فرمايو. سهڻي علي فرمايو قدمک رسول الله او ابوبڪر الله جي رسول توکي اڳتي ڪيو آ، مصلي تي نبي توکي بيهاريو، الله جي محبوب توکي اڳي ڪيو آ، ڪير آ جو صديق کي پوئتي ڪري سگهي؟ علي سهڻي ابوبڪر صديق جي بيعت ڪئي آ، عثمان حضرت عمر جي پٺيان علي نماز پڙهي آ، عثمان سائين جي پاڪ پاڪ اقتدا ۾ 11 سال علي نمازون پڙهيون هين، علي جو فيصلو حق آ ته ابوبڪر به اعليٰ آهي، عثمان به اعليٰ آهي، حضرت عمر به اعليٰ آهي، فرمائين ٿا، خير هذه الامة بعد نبيها ابي بڪر و عمر، او امتيو، او حبداران حيدر، او علي جا چاهيندڙو، او پاڪ نبي جا امتيو، حضرت علي جو فيصلو آ، فرمائن ٿا نبي جي امت ۾ حضور جي ذات کان بعد جيڪي افضل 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 آهن علي ٿو چوي سهڻو ابوبڪر ۽ عمر آهي. نعره حيدري. حضرت ابوبڪر صديق فرمايو والله ان قرابت رسول الله. لقرابت رسول الله احب الي من قرابتي والذي نفسي بيده مان ابوبڪر صديق جي جند جان جنهن ذات بابرڪات جي قبضي قدرت ۾ آ مون کي ان الله ذوالجلال جي عزت جو قسم آ جلال جو قسم آ مان ابوبڪر صديق کي مون کي پنهنجي آل اولاد کان زياده سهڻي مصطفيٰ جي آل ڏاڍي پياري آهي. ڏاڍيان ڏاڍيان چئو سبحان الله. بلند آواز سان چئو نه سبحان الله. مرض علالت ۾ آ سيده طيبه طاهره حضرت علي پاڪ سيده کي اچي چيو مان علي جو جيڪو حق سيده جي مٿان آهي حق زوجي ان سان مان عرض ٿو ڪيان. ته رسول الله جو يار دروازي تي بيٺو آ. خليفة الرسول ٻاهر آيو آ. حضرت سيده طيبه طاهره فرمايو سڏ ڪيو محبوب جي پاڪ يار کي توهان پوئتي ٻاهر ڇو رهايو؟ گهڻي دير کان بيٺو آ. حجاب هيٺ ڪيو ويو. حضرت ابوبڪر صديق سلام عرض ڪيو. حضرت سيده طيبه طاهره جي خدمت عاليه ۾ عرض ڪيو سهڻي صديق او اما! اوهان ڄاڻو ٿا مان مڪو شهر ڇڏيو هو مصطفيٰ جي صحبت ۾. مان غار ثور ۾ هوس نبي جي رفاقت ۾. مان نانگ جا ڏنگ برداشت ڪيا محبوب جي محبت ۾. منهنجي حق ۾ قرآن پاڪ جي آيت نازل ٿي، وثاني اثنين اذ هما في الغار اذ يقول لصاحبه لا تحزن ان الله معنا. مان پنهنجي جند، جان، ٻچا، پنهنجي زر، زمين، مال، ملڪيت، ڌن، دولت سڀ سهڻي حبيب جي محبت ۾ قربان ڪري ويٺو آهيان. مون کي پنهنجي ذات جي لاء ڪا شيء نه گهرجي. جيڪو ڪجهه آ محبوب جي نام تان قدمين مصطفيٰ جي خاڪ تان قربان آ. حضرت سيده فاطمة الزهراء سلام الله عليها فرمايو، او سهڻي محبوب ڪريم صلي الله عليه وسلم جا يار! رسول الله جي نياڻي سيده فاطمه توسان هن زندگي ۾ به راضي آ آخرت واري حيات ۾ به راضي آ. ڏاڍيان ڏاڍيان چئو سبحان الله. بس اهي دوست جيڪي ناسمجهي کان بي علمي کان غلط جيڪي پٽيون پڙهائن انهن جي چوڻ سان جيڪي حضرت سيده طيبه طاهره جي شان کي بيان ڪري ۽ رسول الله جي يارن جي توهين ڪن، تحقير ڪن، بي ادبي ڪن، ان کي ٻي ڪا به واٽ ڪونه ٿي ملي، ائين چون ٿا ته ظلم ڪيون معصوم اي مخدوم اي ڪائنات جو حق غصب ڪيائون ۽ اها واٽ وٺي حضور جي اصحابن تي اهي تبرع بازي ڪندا آهن ۽ انهن جي ظلم ۽ انهن جو غصب ثابت ڪندا آهن. اهي انهن جون ڳالهيون غير ثابت هن، غير مصدق آهن. هيء ڳالهه تصديق واري آ، جڏهن سيده هي جهان ڇڏيو ۽ جنازه نماز جي لاء حضرت سيده طيبه طاهره جي مبارڪ نماز جنازه جي لاء جڏهن رسول الله جا اصحاب اهل بيت اطهار حسنين ڪريمين حضرت علي پاڪ جي بيٺا ته حضرت ابوبڪر صديق آيو، حضرت علي پاڪ سهڻي ابوبڪر صديق کي ٿي چيو، او خليفة الرسول، او محبوب ڪريم جي پاڪ مسند تي مسند نشين، حق جنازه نماز پڙهڻ جو جيڪو حق ولايت حاصل آ، ان حق ولايت سان مان عرض ڪيان ٿو، حسنين ڪريمين جي ترجماني ڪندي ته سيده طيبه طاهره جو جنازه نماز سهڻو ابوبڪر صديق پڙهائي. ڏاڍيان چئو سبحان الله بلند آواز سان چئو سبحان الله حضرت محبوب ڪريم صلي الله عليه وسلم هڪ ڏهاڙي پنهنجي مبارڪ حجري کان جلدي جلدي ڊوڙي آيا ۽ حضرت سيده طيبه طاهره جي گهر مبارڪ جي صحن تي بيهي محبوب آقا عليه الصلوة والسلام ڏاڍي آواز سان فرمايو، او پاڪ سيده، او منهنجي پاڪ نياڻي خيال ڪر، او منهنجو سهڻو حسين روئي رهيو آ. شهزادو حسين روئي رهيو آ. جڏهن پاڪ سهڻو شهزادو نواسه رسول حسين روئندو آ نه، حضور ٿا فرمائن، او منهنجي پاڪ نياڻي، منهنجو شهزادو حسين روئندو آ ته مان مصطفيٰ روئي پوندو آ. مان نبي بي قرار ٿي پوندو آ، مان محبوب بي چين ٿي پوندو آ، اهو سهڻو حسين آ، جيڪو پاڪ محبوب جي حجر مبارڪ ۾ آ، گود مبارڪ ۾ آ، هيڏا حضرت حبيب ڪريم جو سندو شهزادو حضرت ابراهيم به رسول الله جي حجر ۾ گود مبارڪ ۾ آ، پاڪ محبوب آقا عليه الصلوة والسلام جي اکين مبارڪن کان ڳوڙها وهي هليا، عرض ڪيو ويو يا رسول الله شهزادا ته پاڪ محبوب ڪريم جا ايڏا پيارا، هي نبي جو سندو شهزادو آ، هي پاڪ نبي جي نياڻي جو شهزادو آ، هي سهڻو حسين آ، هي پاڪ ابراهيم آ، پاڪ حبيب آ، ڪهڙي ڳالهه اوهان کي روئاريو آ؟ حضور فرمايو هاڻي حضرت جبريل امين آيو، عرض ڪئي يا رسول الله! الله جي ذات بابرڪات اعلان فرمايو، الله جي ذات بابرڪات حڪم فرمايو آ، پيغام موڪليو آ ته ان ٻنهي شهزادن مان هڪڙو محبوب پاڻ وٽ رهائي، هڪڙي شهزادي کي مان ڪريم رب پاڻ ڏانهن ٿو گهرايان. پوء سهڻو حسين جيڪڏهن هاڻي ڪريم رب گهرائي ها ته سيده طيبه طاهره کي صدمو پهچي ها، حضرت علي المرتضيٰ کي صدمو پهچي ها، مان پاڪ محبوب تڙپي پوان ها. هي حسين سهڻو جيڪو اڃا ذبح عظيم ۾ پيش ٿيڻ وارو آ، هن حسين پاڪ کي مان پاڪ ڪريم محبوب گهريو آ، ۽ حسين جي مٿان مان پنهنجو سندو شهزادو قربان ڪري ڇڏيو آ، مان ابراهيم ڏئي ڇڏيو، پوء جڏهن سهڻي حسين پاڪ کي سهڻي حبيب جي بارگاهه ۾ آڻيندا ها، حضور فرمائيندا هئا، الله جا محبوب هيئن امام حسين کي ڀليڪار چوندا ها، مرحبا علي من فديت ابني ابراهيم، مان پنهنجي حسين کي جيء چوان، مان پنهنجي نواسي. ٿس حسين کي جيء چوان، جي حسين جي مٿان مان پنهنجو سندو پٽ قربان ڪيو. او مسلمانو! اڄ اهو پاڪ حسين ڏھ محرم الحرام سن 61 هجري صبح کان منجهند تائين پنهنجي عزيزن جا لاش ڍوئڻ وارو، پنهنجي جانثارن جا لاش کڻڻ وارو، جن پاڪ جانثارن ۾ 52 جانثار ها، 17 18 خاندان نبوت جا جوان ها، ان پاڪ لاشن ۾ حضرت امام حسين جيڪي کڻن بيٺا پيا، او مسلمانؤ! ان جانثارن ۾ هڪڙو 82 سالن جو ٻڍڙو نبي ڪريم جو اصحابي هو، حضرت حبيب بن مزاحر، اهو 82 سال جو حضرت امام حسين جنهن وقت پنهنجي ان جانثار جو لاش کنيو هو نه، ان ٻڍڙي پاڪ جسم جا ٽڪرا لڳا پيا هئا، ان جو بازو ڪٽيو پيو هو، ان جو جسم ڌڙ کان ڌڙ جدا لڳو پيو هو، سر جدا لڳو پيو هو. امام سائين اهڙا ڪٽيل لاش جانثارن جا کڻي خيمن جي هڪڙي طرف رکيا ها. او مسلمانو! هيڏانهن توجه ڪيو، سهڻي حسين جي پاڪ سيني جي وسعت تان قربان، امام جي پاڪ صبر تان قربان، امام جي استقلال تان قربان، حضرت امام حسين جي ضبط تان قربان، امام سائين جي پاڪ صبر تان قربان. هاڻي امام پاڪ جا پاڪ ڀائر ها، حضرت عباس علمبردار، جنهن جا بازو ڪٽيا پيا ها، سر ڌڙ کان جدا لڳو پيو هو، ڀائرن جا لاشا امام سائين هڪڙي طرف رکيا آهن. او مسلمانو! انهن سان گڏ پاڪ مقدسات سان گڏ امام سائين پنهنجي ڀائٽن جا لاش رکيا آهن. حضرت پاڪ حسن جي نشاني هو قاسم گهوٽ. حضرت قاسم گهوٽ جي شادي ته نه هئي، ميندي ته لڳل نه هئي، پر استعارن ائين چيو ويندو آ، اهڙي ڦوهه جواني ۾ هو، اهڙي پاڪ شباب ۾ هو، او جنهن پاڪ شباب ۾ جوانن کي مينديون لڳنديون هن، او جنهن جواني ۾ جوان گهوٽ ٿيندا آهن، اهي پاڪ جوان ڪربلا جي خاڪ تي آ، او ڪربلا جي پاڪ پڙ تي پاڪ حوران جنت جي پاڪ سينگار سان شهادت جي پاڪ پوشاڪ پائي پاڪ شهادت جا دولها بڻيا هئا، اهو حضرت قاسم گهوٽ امام حسن جي نشاني جنهن وقت سهڻي حسين کنيو نه مسلمانو امام سائين کان اهو وجود کڄي نه پيو سگهي، هر امام پاڪ قاسم جا پير هيٺ لڙڪي پون پيا يا سر کي جو تلوار لڳل هئي اهو سر هيڏانهن لڙڪي پيو پوي يا ٻانهن هيڏي پئي هلي وڃي يا ٻيو بازو هيڏي پيو هلي وڃي، ان وقت پڪار ڪري منهنجو ڪريم حسين ائين عرض ڪري رهيو يا الله تون گواهه وا نبي جي دين تان مان اهڙا جوان قربان ڪيا. او مسلمانؤ! پاڪ حسين پنهنجي ڀاڻيجن جا لاش کنيا، ڀائٽن جا لاش کنيا، ڀائرن جا وجود کنيا، پر امام حسين جنهن وقت پنهنجي پاڪ شهزادي امام اڪبر جو وجود کنيو نه 18 ورهين جو جوان هو، هم شڪل مصطفيٰ هو، تصوير مصطفيٰ هو، تشبيهه مصطفيٰ هو، جي اڪبر کي ڏسي پاڪ نبي جا غلام مصطفيٰ جون سڪون لاهيندا ها. او جنهن وقت امام اڪبر جو سر منهنجي ڪريم حسين پنهنجي آغوش ۾ رکيو، پنهنجي پاڪ حجر حسين ۾ رکيو، امام سائين جي اکين مان ڳوڙها وهيا هليا، ان وقت هن سڄي لشڪر ڏانهن نهاري، يزيدين ڏانهن نهاري، امام سائين شڪوه جا هي لفظ چئي رهيا ها. قتل الله قوما ما قتلوک يا بني، او منهنجا شهزادا اڪبر، الله ان قوم کي غرق ڪري، الله ان لشڪر کي غرق ڪري، ان قوم کي ماري، جنهن منهنجو ههڙو شهزادو ذبح ڪيو آ، منهنجو پٽ مون کان جدا ڪيو آ. او مسلمانو! اهو سهڻي حسين پاڪ جي سيني جو صبر هو، جو پنهنجي شهزادن جا لاش خيمن جي هڪ طرف رکيائون، جانثارن جا لاش ٻئي طرف پيا آهن. امام سائين جنهن وقت خيمن کان هيئن موڪلائي سهڻو امام نڪتو نه، حضرت سجاد زين العابدين دانهن ڪئي، بابا! قيامت جي ڏهاڙي متان مون کي پاڪ سيده طيبه طاهره. ميار ڏي ته تون 16 17 سالن جو نينگر بستري تي هين ۽ تنهنجو 56 سالن جو ٻڍڙو بابو حسين ڪربلا جي خاڪ تي ڪريو، تون بستري تي پيو هين، منهنجو حسين ڪربلا جي پڙ تي ڪريو، اها مان ميار نٿو کڻڻ چاهيان، منهنجو ڪريم حسين پنهنجي شهزادي جي مٿان آيا، او منهنجا سجاد، او منهنجا زين العابدين پٽڙا، تنهنجي نسب کان نسب رسول قيامت تائين پاڪ دنيا جي ڪنڊ ڪڙڇ ۾ پکڙجڻ وارو آ، هن قافلي جي نگهباني به توکي ڪرڻي آ. حضرت سيده زينب پڪاريو، منهنجا ڀاء، او ڪريم حسين، روڪيندس ڪونه، پر اهو ٻڌاء ته سهي، جنهن قافلي کي قطاري آيو هئين، جنهن قافلي جو سرواڻ حسين هو، اڄ هي قافلو حسين کان سوا اڳتي ڪيئن هلندو؟ مولا! حضرت امام حسين سهڻي سيده پاڪ زينب سلام الله عليها کي صبر جي تلقين فرمائي، پاڪ حسين سهڻو خيمن کان ٻاهر آيا، مسلمانو توجه ڪيو، رسول الله جون نياڻيون آشفته حال، جن جي اکين جا چشما خشڪ ٿي چڪا ها، اري پاڪ زينب پنهنجا ٻچڙا ڪهندي ڏٺا هئا، پنهنجا ڀائر ذبح ٿيندي ڏٺا هئا، پنهنجا ڀائٽيا ذبح ٿيندي ڏٺا هئا، اڄ پاڪ سيده زينب کي پنهنجي ٻچڙن جا لاش مبارڪ ڏي توجه ناهي، پنهنجي ڀاء حسين ڏانهن نهاري ٿي، پاڪ امام ڏانهن نهاري ٿي، امام سائين اڳتي وڌيا، مسلمانؤ! او پاڪ سهڻي محبوب جي آل جا حبدارؤ! امام جي پاڪ مصائبن جو وڏو داستان آ، امام سائين اڳتي وڌيا، رسول الله جي دستار سر تي پهريل آ، جبو پاڪ مصطفيٰ ڪريم جو پهريل آ، سڄو جبو خون آلود هو، نبي جي دستار جو پلو خون آلود ٿيل هو، ان وقت امام سائين مستورات اهل بيت ڏانهن به نهارين ٿا ته پاڪ ازواج حسين خيمن ۾ محصور آهن، علي جي ڌيء به خيمن ۾ آ، سيده طيبه جي نشاني سيده زينب پاڪ مديني کان ايڏا ميل پري، مڪي کان پري، نبي جي غلامن پاڪ جي خدمتن کان پري، محبتن کان پري، اڄ ڪربلا جي ريگستان تي جن جو ساٿ ڪٽجي چڪو هجي، جن جو ڪنبو شهيد ٿي چڪو هجي، مستورات ڏي به توجه آ، پاڪ امام سائين جو بيمار ڪربلا ڏانهن به توجه آ، امام سائين کي هاڻي پنهنجي جان جي پرواهه ناهي، ملت جي تطهير جي پرواهه آ ۽ پيغام ڏيندا وڃن ٿا پيا، او دنيا وارا! ڪيڏا به ظلم ٿين، ظلومتون ٿين، ڪيڏا به مصائب مٿان اچن، درد مٿان اچن، ولقد فتنا الذين من قبلهم فليعلمن الله الذين صدقوا وليعلمن الڪاذبين اڳين کي به الله آزمايو، نبين مٿان به آزمائشون آيون، صديقن مٿان به آزمائشون آيون، نبي جي صحابن مٿان به آزمائشون آيون، مصطفيٰ جي وفادارن مٿان به آزمائشون آيون، جن پنهنجون جانيون خدا جي بارگاهه ۾ پيش ڪيون هيون، هر ڪنهن جو پنهنجو مقام ۽ درجو ٺهيو آ. اڄ تمام جنت جي جوانن جي سردار جي پاڪ شهادت جو وقت آ. امام سائين پاڪ رب جي رضا تي راضي ٿي الله جي آزمائش تي ڪاميابي ۽ ڪامراني سان قدم مبارڪ اڳتي کڻندا، گهوڙي جي رڪيب تي پير رکي زين گهوڙي جي تي چڙهي اڳتي هليا. پاڪ خيمن مان آواز آيو، سهڻا حسين! سيده زينب توکي پڪاري رهي آ. امام حسين پنهنجي نياڻي ڏانهن غير متوجه ٿي رسول الله جي دين کي بچائڻ جي لاء، مصطفيٰ جي سنتن کي بچائڻ جي لاء، نبي جي دين کي بچائڻ جي لاء، پرچم اسلام کي بچائڻ جي لاء، نفاذ شريعه کي بچائڻ جي لاء، دستور مصطفيٰ کي بچائڻ جي لاء، آئين محمدي کي بچائڻ جي لاء، پاڪ نبي جي شريعت کي بچائڻ جي لاء امام حسين پنهنجو سر قربان ڪرڻ جي لاء ڪاري زار ۾ مقتل گاهه ڏانهن آيا، ريگستان ڏانهن آيا، ڪربلا جي خاڪ ڏانهن آيا، 22,000 جو لشڪر آ، پاڪ امام سائين ابن جرير جو راوي ٿو لکي قبلا مفتي غلام مصطفيٰ ڪلال صاحب هي درد جو داستان آ، هي مصائب حسين جو ڪربلا جو داستان آ، اري ڪيئن نه سينو ڦاڙي ٻڌايو، اري حسين کي تلوارون هنيو، امام کي تير هنيو، امام کي نيزا هنيو، امام کي ڀالا هنيو، اري ڪيئن نه ٻڌائجي امام جو سر ڌڙ کان جدا ڪيو، ان کان مٿي. مصائب ڪهڙا هوندا جن ظالمن امام سائين ڏانهن تير اڇلايا. حضرت ابن جرير جو راوي ٿو لکي، امام سائين جنهن وقت لشڪر يزيد جي يمين کان يسار ڏانهن آيا، اسان سمجهون پيا ته لاش کڻندڙ حسين، پياسو حسين، مسافر حسين، مظلوم حسين، اڄ وسعت نه هوندس، اڄ هيڻو نظر ايندو، پر ائين پيو معلوم ٿئي جو تلوار ذوالفقار کڻي جنهن وقت لشڪر يزيد ڏانهن يمين يسار ڏانهن آيو، ائين پيو معلوم ٿئي جهڙوڪ شينهن اچي ٻڪرين ۾ پيو هجي. حضرت شاهه عبدالعزيز محدث دهلوي رحمة الله عليه عمدة المتڪلمين امام المفسرين حضرت شاهه عبدالعزيز محدث دهلوي رحمة الله عليه موضوع ڪربلا تي ڪتاب لکيو آهي سر الشهادتين. جنهن جي لاء امام اهل سنت امام احمد رضا خان فاضل بريلوي رحمة الله عليه چيو آهي ته شهادت جي موضوع تي ٻه ڪتاب وڏا وڌيڪ بهتر آهن، هڪ امام حسن رضا خان رحمة الله عليه جو شهادت جي موضوع تي ڪتاب لکيل آهي آئين قيامت ۽ ٻيو سر الشهادتين، اهي پڙهو اهي مستند ڪتاب آهن. حضرت شاهه عبدالعزيز محدث دهلوي رحمة الله عليه فرمايو ته فاسخنته الجراحات والسهام من ڪل جانب حضرت امام حسين تي هر طرف کان تير برسي پيا، هر طرف کان تلوارن جون نوڪون آيون، ڪن ظالمن نيزا ڇڏيا، ڪن ڀالا هنيا، هر طرف کان وجود حسين ڏانهن تلوارون هون، تير ها، نيزا ها، ڀالا ها، اري فاطمه جو چنڊ اچي ڪربلا جي ڪربلا جي خاڪ تي ڪريو، زمين ڌڏي وئي هي، آسمان کان دانهن نڪري وئي هي، سر زمين مان آواز نڪتو يا الله حسين پاڪ جو وجود ڪربلا جي خاڪ تي ڪريو آ، مصطفيٰ ڪريم گنبد خضرا ۾ تڙپي پيا، حيدر ڪرار پنهنجي مزار ۾ روئي پيو، اري فاطمة الزهرا پنهنجي روضي ۾ روئي پئي، حضرت پاڪ حسين کي ڏسندي الله جا ملائڪ تڙپي پيا، عرض پيا ڪن يا الله نبي جي ٻچڙي مٿان ايڏيون آزمائشون، امام سائين جنهن وقت هيء سر سجدي ۾ رکيو، ظالمن مان ڪي ظالم اڳتي آيا، ڪن روايتن ۾ آ ته شمر ذوالجوشن امام جو سر جدا ڪرڻ وارو هو، ڪن ڪتابن لکيو ته شبل بن يزيد هو، خولي بن يزيد هو، نصر بن خرشه هو، انهن چئن جا نالا آهن، جن امام سائين جي سر مبارڪ کي ڌڙ کان جدا ٿي ڪيو، امام سائين جو سر رکيل هو سجدي ۾، سجدي تو سب ني ادا ڪيي، اس ڪا الڳ انداز هي، هي پاڪ سيده جو ٻچڙو اهڙو سجدو ڪري ويو، ڪربلا جي زمين تي تلوارن جي سائي ۾، نيزن جي سائي ۾، پاڪ نبي جي شريعت جو محافظ حسين اهڙو سجدو ڪري ويو جو اڄ سجدا امت جا حسين جي سجدي جي بقا سان آهن. حسينيت يزيديت. حضرت امام حسين عالي مقام رضي الله تعالي عنه. جنهن وقت هيء سر ڌڙ کان جدا ٿيو ته مسلمانو! سهڻي محبوب ڪريم جي اقتدا ۾ ارواح طيبين و طاهرات جو ارواح طيبين جو نزول ٿيو. ملائڪ مقربين جي پاڪ بزم ۾ ارواح انبياء، ارواح طيبين و طاهرين سهڻي امام حسين پاڪ جي روح طيب کي جنهن وقت وٺي هليا، ان وقت ارواح طيبين و طاهرين ۾ آواز آيو ته امامت جو احق، امامت جو حقدار، جنت جي جوانن جو سردار، جنهن پنهنجي شهادت جو حق ادا ڪري رب جي آزمائش امتحان ۾ ڪامياب ٿي مصطفيٰ جي دين کي بچايو ٿو وڃي. يزيدن امام سائين جي سر کي مٿي کنيو، نعرو هنيو. علامه اقبال جي روح تڙپ ڪئي، هاء ڪيا هاء ڪيا ظلم هوا اسلام ڪي تقدير ڪي ساٿ، هاء ڪيا ظلم هوا اسلام ڪي تقدير ڪي ساٿ، اري قتل حسين هوا شهادت حسين هوا نعري تڪبير ڪي ساٿ. امام سائين جيڪو بيت الله جي حرمت جو محافظ، امام پاڪ جيڪو خانه ڪعبه جي عزت جو محافظ، امام پاڪ جيڪو قرآن جي آيتن جي پاڪ عمل جو محافظ، اهو امام جيڪو آيت تطهير. ضمير جو وارث، امام جيڪو آيت مودت جو وارث، اري رسول الله جي خاندان نبوت جي پاڪ طهارت و تطهير جو وارث، نبي جي شريعت و دين جو وارث، ان جي پاڪ سر کي نيزي تي هڻي ۽ اهي تڪبيرون بيٺا پيا هڻن، ان وقت آواز آيو، سيده پاڪ زينب سلام الله عليها مستورات کي گڏ ڪري چيو، هوڏانهن نهاريو، يزيدن چاهيو ته اسان امام سائين کي شهيد ڪري اسان فتحياب ٿياسين، اري ظالمن جا سر ڀلي هن وقت اکيون مٿي پٽيون پيون هن، پر هوڏانهن نهاريو، ڌڙ ڪربلا جي ريگستان تي آ، ڌڙ حسين جو ڪربلا جي مٽي تي پيو آ ۽ امام سائين جو سر نيزي جي نوڪ تي مٿي نهاريو، يزيدن جا سر سرنگون ٿي ويا، انهن جا پرچم جهڪا ٿي ويا، حسين جو سر جدا ٿيندي به سر بلند لڳو پيو آهي. قتل حسين اصل ۾ مرگ يزيد هي، اسلام زنده هوتا هي هر ڪربلا ڪي بعد، تو ني صداقتون ڪا نه سودا ڪيا حسين، تو ني صداقتون ڪا نه سودا ڪيا حسين، باطل ڪي دل ۾ ره گئي حسرت خريد ڪي، اري باطلن جي دلن ۾ اها باطل حسرت رهجي ويندي، نبي جي آل کي ڪو خريد ڪري نٿو سگهي، ان ڪربلا واري جو درس، ان ڪربلا واري سهڻي حسين جو پاڪ فيض اسان جي مرشد سهڻي قمبر واري سائين جي ذات تائين پهتل آ، نه هن حسين کي ڪو سرنگون ڪري سگهيو، نه امام پاڪ جي پاڪ فڪر کي ڪو پست ڪري سگهيو، ان فڪر حسيني جي پرچم حسيني کي کڻڻ واري قمبر واري سائين کي به ڪو پست نه ڪري سگهيو. فڪر حسين کي کڻي قمبر وارو سائين هر وقت هر جڳهه تي گامزن آهي. ڏاڍيان بلند آواز سان چون سبحان الله. باطلن رستن روڪڻ جي ڪوشش ڪئي، گوليون هنيون، بم هنيون، رستا روڪڻ جي ڪوشش ڪيون، پر منهنجي پير ڪامل مرشد قمبر واري سائين اهو پيغام ڏنو، دنيا وارؤ، ظالمؤ! مان فڪر حسين تي گامزن آهيان. مان فڪر حسين جي پرچار ڪرڻ وارو آهيان. هر آزمائش ۽ امتحان اسان کي قبول هين. اسان سهڻي حسين جي پاڪ درس درس ڪربلا تي عمل ڪرڻ وارا آهيون. ڏاڍيان چئو سبحان الله. بلند آواز سان چئو سبحان الله. آئين مشيت ڪا شناسا ايسا. آئين مشيت ڪا شناسا ايسا. الله جي پاڪ مشيت و ارادت جو جيڪو ڄاڻڻ وارو هو نه اهو سهڻو حسين هو. ڏاڍيان چئو سبحان الله. آئين مشيت ڪا شناسا ايسا. ڪو سر جس ڪي قدمون مين هو وو پياسا ايسا. ڏاڍيان چئو سبحان الله. ماڻهو ٿا چون ته امام سائين پاڻي لاء ترسيا ها، لب خشڪ ٿي ويا ها. نه، فرات جي نهر پڪاريو ته امام سائين پاڻي جي لاء نه، پاڻي امام جي لبڙن جي لاء پئي ترسيو. ڏاڍيان چئو سبحان الله. بلند آواز سان چئو سبحان الله. قرآن ڪي آيتون ڪا قبيلا حسين هي هم غريب سنيون ڪا حيلا حسين هي هم غريب سنيون ڪا حيلا حسين هي جس ڪي رسائي نبي تڪ نه هوئي دوستو اسي ڪا اس جهان ۾ وسيلا حسين هي. مفتي صاحب غلام مصطفيٰ ڪلال صاحب توهان کي ٻڌايو 27 سيپٽمبر آچر جو ڏينهن سکر شهر ۾ عظيم الشان ريلي جو انعقاد آ، موضوع عظمت صحابه، محبت اهل بيت ۽ تحفظ ناموس رسالت. ٻاهرن ملڪن ۾ فرانس، يورپ جا ٻيا ملڪ. يهود و نصارا سازشون ڪري سهڻي محبوب ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جي ذات مقدسه جون اهي تصويرون ٿا ٺاهين، خاڪا ٿا ٺاهين پر انهن کي تصويرن کي وڃائي ڪري ۽ سڄي دنيا جا مسلمان سراپا احتجاج آهن. حضور جي صحابه ڪرام جي خلاف فلمون ٿا ٺاهين، وڊيوز ٿا ٺاهين، گستاخي بي ادبي ٿا ڪن ۽ هڪڙا مسلمان آهن فلمون ٺاهيون اٿئون نبي پاڪ صلي الله عليه وسلم جي اهل بيت اطهار خاندان نبوت جي پاڪ نفوس قدسيه جون صورتون ٺاهيون. اوهان ڏٺيون هونديون فلمون. حضرت پاڪ امام حسين سهڻو ٺاهيو اٿو. فلمن ۾ ظالمن توبه نعوذ بالله سيده پاڪ زينب سلام الله عليه جون تصوير ٺاهي. اهل بيتن جون فلمون ٺاهيون. جيڪي ڪم يورپ وارا عيسائي يهودي ڪن انهن جي خلاف اسان احتجاج ڪيون ته اهي خاڪا ٿا ٺاهن بي ادبي. ۽ جيڪڏهن ڪو مسلمان سلطنت وري پنهنجي حڪومت جي سربراهي ۾ فلمون ٺاهرائن ان کي اسان چڱو چونداسين. اهي فلمون ڏسڻ اهل بيت جي شان ۾ بي ادبي آ، گستاخي آ. واقعي ڪربلا تي فلم آ، امام مسلم سائين جي شهادت جي فلم آ، حضرت محبوب ڪريم صلي الله عليه وسلم جي پاڪ صحابه تي به فلمون ٺهيل آهن. هاڻي هن محرم ۾ ته حد ٿي وئي. اهڙا خاڪا ٺاهيا اٿئون. رسول الله صلي الله عليه وسلم جي پاڪ نياڻي، حضرت علي جي پاڪ ڌيء ۽ اهو جيڪو قافلو قيدي بڻائي يزيدي وٺي پيا هلن نه، اهو وري قيدي بڻجڻ واري اها فلم ٺاهي اٿئون. ڏيکارين ٿا پيا ته سيده سڪينه ڪري ٿي پوي. زينب سلام الله عليها کي هيئن رسيون ٻڌيون پيون هن. حضرت سجاد زين العابدين ٺاهيو اٿئون. اهي ڪهڙا مسلمان آهن؟ اها ڪهڙي محبت آ؟ اها بي ادبي آ، صريح گستاخي آ. ان اهڙين گستاخين جي خلاف محبت اهل بيت جي ريلي آ. رسول الله جي پاڪ صحابه ڪرام جي شان ۾ جيڪي بي ادبيون ڪيون ويون هن، گستاخيون ٿا ڪن. حضور جي صحابن کي ڳالهائن ٿا، گاريون ٿا ڏين. الله جي محبوب ڪريم صلّي اللّٰه عليه وسلّم فرمايو، من سبّ اصحابي فعليه لعنة الله وملائڪته والناس اجمعين جيڪو محبوب جي ڪنهن به صحابي جي بي ادبي گستاخي ڪري ان جي مٿان الله جي لعنت برسي پوي. هڪڙي عام حضور آقا عليه الصلوة والسلام جي شريعت ۾ هڪڙو عام فهم ڳالهه آ ته جيڪڏهن ڪو مسلمان ٻئي مسلمان کي مٿان لعنت ڪري پر اهو اڳلو مسلمان لعنت جي حقدار نه هو، جنهن کي لعنت ڪيائين، اهو اڳلو مسلمان لعنت جي حقدار نه هو، هن ان مٿان لعنت ڪئي. شريعت جو حڪم آهي ته اهو لعنت جو جيڪو حقدار ناهي، اهو اڳلو ملعون ناهي ته اها لعنت موٽي جيڪو لعنت چوندو ان جي منهن تي لڳندي. حضور جا اصحاب سڳورا جن جي صداقت، جن جي عظمت الله جي قرآن بيان فرمائي ڪلا وعد الله الحسني. رب ڪريم جو قرآن ٿو پڪاري ته نبي جا سڀ اصحاب سڀني سان الله جنت جو وعدو ڪري ڇڏيو آ. حضرت ابوبڪر صديق کان وٺي ڪري حضرت امير معاويه تائين ڪاتب وحي تائين سڀ صحابه ڪلهم عدول سڀ عادل ها سڀ نبي جا پاڪ سچا صحابي ها. من صحب النبي صلي الله عليه وسلم ساعة من الايمان ومات علي الايمان جنهن هڪڙي گهڙي به نبي پاڪ جي زيارت ڪئي، سهڻي مصطفيٰ جي صحبت اختيار ڪئي، ايمان آندائين ۽ ايمان تي هن جهان کان ويو، هڪڙي گهڙي مصطفيٰ جي صحبت ۾ رهيو، ان پاڪ صحابي سان الله جو وعدو ٿيل آ، ڪلا وعد الله الحسنيٰ، اهو جنت جو حقدار آ، اري جيڪو بدبخت نبي جا صحابن مٿان ڪنهن به صحابي تي لعنت ڪري، اهي ته لعنت کان مبرا آهن، اهي مقدس آهن، اهي لعنتون موٽي انهن جي منهن تي لڳنديون آهن، هاڻي ڏسو انهن جا هاڻي چهرا لعنت زده.